ءَ من زرتا 70,000 ءَ، پدا ہمے سال ءَ برتگ ئے 90 ءَ، کیلو ءَ 10 ءَ برتگ ئے 90 ءَ۔ منچو، منچو، اے نائیں، باندا رمضان ءَ، ہمشی ءَ ایر کن، رمضان ءَ گے، رمضان ءَ ایشی ءَ استفادہ کن، ہمشی ءَ ایر کن۔ ما انی روگا ایں ڈنا۔ منچو، ہاں با۔ ما رواں مسیت ءَ نماز ءَ، نماز ءَ چہ رند ما رواں ڈگار ءَ۔ ناکو ات، ناکو ءَ بگو شتا ڈگار سرا شرے۔ شرے۔ ما رواں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تئی کماش کجیں؟ بجا تیرا، بجا تیرا۔ گونڈو چی ایں؟ لاسکاو، لاسکاو، لاسکاو۔ ما کماشی بیا ہون دے، بیا ہون دے، جلد کا بیا ہون دے۔ چی دے ہاں؟ ہون دے، ہون دے۔ ما کماشی مردم، ما کجی ہون؟ تیر مجا، تیر مجا۔ سوب گن گوشے، کماش گوشے، گوشے تیرا مجا لسکا چی بلانی، نند میں جواب بدے۔ تئی کماش کجیں؟ کماش شتا ڈگارا۔ ناکو تو کئے؟ ما رمضان آں۔ الم تو رمضان ئے نا؟ ہاو نا، ما رمضان آں۔ سب کا ابا تے امان تے دے۔ بیا اے تئی ابا دات۔ من اوشی بدے رمضان۔ بجا تیرے۔ درد لاپ، مرض۔ بجا تیرے۔ لاسکو۔ من تپنگ گونے۔ لاسکو، لاسکو۔ بجا تو ہمشی سرا تیرے۔ تیر تئی وسیگ سرا بہ لگی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وجہ ترا موبائل دست ہے۔ جی، موبائل ایر کنے گرک بے۔ موبائل ایر نہ کنے۔ یعنی دعا ٹائم ہے، دعا ٹائم ہے، دعا وان، من دعا بوش ٹائم ہے، دعا ٹائم ہے، بانگ نبی تا ساعت چند، ساعت چند۔ او، بچہ ترا گوشا موبائل ایر کن، موبائل ایر کن۔ بچہ دی موبائل انگا وی دست ہے، موبائل ایر کن۔ بانگ نہ بیتا؟ بانگ اناں۔ ما وتی موبائل ایر کو ترا آدیک دست ءَ وتی رکشہ گڈی پونی کنگا ہر روچ۔ چی بکناں بچہ، ما کماش بیتے، کماش بیتے، دگہ سال رمضان میں نصیبا بی برے اناں۔ ہاں، ہمیشہ آدیک بی ایر کتا، بلے چیزے کم ہے۔ چی کم تو بگوش چارا؟ اچھا درست نا۔ نا کجے نا؟ نا، تو نگو ناکو رمضان دے۔ ما نگوشتا ناکو رمضان ءَ دے، ما گوشتا اے نا یا ایر کن، اے نا رمضان ءِ گیں۔ ہمشہ مرچی اولی روچی کہ پدا نا نیستے، نا کجیں؟ نا داتا ما ناکو رمضان۔ تو مارا وار کت ناکو رمضان داتا؟ ہاں۔ چے نی تئی سرا بجنا؟ یکے مارا مشوک نے، دومی ترا اللہ ہچ مکا تو چست کتا داتا ناکو رمضان ءَ، ما نگوشتا ناکو رمضان۔ اے ہمودا ڈگار سرا اتکا، بلے من نام نگپتی، نا تئی چکا من داتا۔ جان دفعہ یعنی وار، بلے وار نماز ءَ مرو، برو رمضان کرا بگو شرے مردی مئے نایا بدے، تو بھی شرے مردی، شرے بچکی چست بے، ورگ بھی نہ لوٹی، برو مئے نایا گر بیار۔ ما ترا نگوشتا رمضان ءَ بدے، ما ترا گوشتا باندا رمضان، رمضان۔ ہاں، شتا نماز ءَ وت زانے۔ یا اللہ۔